ولياليهن ترے نیت ترے راتی کعبہ جھومدا رہ گئے نبی دے نانے کعبے کنے پوچھے بیت اللہ خیر تے ہے اج تے گڈا تھی گئے کعبے دے وچوں آواز آئی ولد المصطفیٰ ولد المصطفیٰ ولد المصطفیٰ والمختار الذي تهلك بيده الكفار ويطهر من عبادة الأصنام ويأمر بعبادة الملك العلام میں اس نبی دی آمد پہ رقص کھڑا کرے نا چاہے نبی میں کو پتہ کنے پاک کر کے اللہ دی عبادت واسطے آباد سبحان اللہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سرکار کی آمد حضور کی آمد نعرہ خلافت نعرہ حیدری ناری پھر تک نہیں زارا دے بابا خود فرمائے انقلنی من الاسلاب الطیبت الى الارحام الطاہرہ مصفہ محذبا لا تتشعب شعبتان الا كنت فی خیرہما نبی سے فرمائے قرب قیامت کے اندر ایسے ایسے میری امت کے اندر ملوندے پیدا ہو سن جڑے میں محمد کریم جی اما بابے کو معاذ اللہ کافر آسن میں محمد کریم خود رسائی بن جاؤ حضرت آدم نبی کنے گھن کے حضرت عبداللہ تک حضرت اما حبہ کنے گھن کے حضرت آمینہ امینہ تک میں محمد کریم جڑے جڑے بابے دے کول منتقل ہویا یا جڑی جڑی اما دے شک میں منتقل ہویا وہ اما خود بھی پاک گھرانہ بھی پاک حسب بھی پاک نسب بھی پاک اما دا دامن بھی پاک کردار بھی پاک یعنی مانا کرا تا یہ بندے نبی سے فرمائے میں آدم دی پیشانی بھی چھامی تا پاک آدم دی پیشانی کرے میں محمد کریم شیز دی پیشانی بھی چاہیا تا پاک شیز دی پیشانی کرے انوش دی پیشانی بھی چاہیا تا پاک انوش دی پیشانی کرے غالب دی پیشانی بھی چاہیا تا پاک غالب دی پیشانی کرے مالائیل دی پیشانی بھی چاہیا تا پاک مالائیل دی پیشانی کرے یارت دی پیشانی بھی چاہیا تا پاک یارت دی پیشانی کرے حضرت سیدنا ادریس نبی دی پیشانی بھی چاہیا تا پاک ادریس نبی دی پیشانی کرے منشرہ دی پیشانی بھی چاہیا تا پاک منشرہ دی پیشانی کرے لامک دی پیشانی بھی چاہیا تا پاک لامک دی پیشانی کرے حضرت سیدنا نوح نجی اللہ دی پیشانی بھی چاہیا تا پاک نوح نبی دی پیشانی کرے سام دی پیشانی بھی چاہیا تا پاک سام دی پیشانی کرے اور فخشت دی پیشانی بھی چاہیا تا پاک اور فخشت دی پیشانی کرے حضرت سیدنا حود نبی دی پیشانی بھی چاہیا تا پاک حود نبی دی پیشانی کرے شالخ دی پیشانی بھی چاہیا تا پاک شالخ دی پیشانی کرے قاسم دی پیشانی بھی چاہیا تا پاک قاسم دی پیشانی کرے اشرو دی پیشانی بھی چاہیا تا پاک اشرو دی پیشانی کرے اور عقبہ دی پیشانی بھی چاہیا تا پاک اور عقبہ دی پیشانی کرے لاہور دی پیشانی بھی چاہیا تا پاک لاہور دی پیشانی کرے تاریخ دی پیشانی بھی چاہیا تا پاک تاریخ دی پیشانی کرے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی پیشانی بھی چاہیا تا پاک ابراہیم نبی دی پیشانی کرے سیدنا اسماعیل نبی اللہ دی پیشانی بھی چاہیا تا پاک اسماعیل نبی دی پیشانی کرے خیزار دی پیشانی بھی چاہیا تا پاک خیزار دی پیشانی کرے نابت دی پیشانی بھی چاہیا تا پاک نابت دی پیشانی کرے ہم یسا دی پیشانی بھی چاہیا تا پاک ہم یسا دی پیشانی کرے ادب دی پیشانی بھی چاہیا تا پاک ادب دی پیشانی کرے اد دی پیشانی بھی چاہیا تا پاک اد دی پیشانی کرے ادنان دی پیشانی بھی چاہیا تا پاک ادنان دی پیشانی کرے مات دی پیشانی بھی چاہیا تا پاک مات دی پیشانی کرے نظار دی پیشانی بھی چاہیا تا پاک نظار دی پیشانی کرے مدر دی پیشانی بھی چاہیا تا پاک مدر دی پیشانی کرے الیاس دی پیشانی بھی چاہیا تا پاک الیاس دی پیشانی کرے مدرگا دی پیشانی بھی چاہیا تا پاک مدرگا دی پیشانی کرے خزیمہ دی پیشانی بھی چاہیا تا پاک خزیمہ دی پیشانی کرے کنانہ دی پیشانی بھی چاہیا تا پاک کنانہ دی پیشانی کرے نظر دی پیشانی بھی چاہیا تا پاک نظر دی پیشانی کرے مالک دی پیشانی بھی چاہیا تا پاک مالک دی پیشانی کرے غالب دی پیشانی بھی چاہیا تا پاک غالب دی پیشانی کرے فہر دی پیشانی بھی چاہیا تا پاک فہر دی پیشانی کرے کاف دی پیشانی بھی چاہیا تا پاک کاف دی پیشانی کرے مرہ دی پیشانی بھی چاہیا تا پاک مرہ دی پیشانی کرے کلاب دی پیشانی بھی چاہیا تا پاک کلاب دی پیشانی کرے خسائی دی پیشانی بھی چاہیا تا پاک خسائی دی پیشانی کرے عبد مناف دی پیشانی بھی چاہیا تا پاک عبد مناف دی پیشانی
پیشانی کنے ہاشم دی پیشانی میں آیا تپاک ہاشم دی پیشانی کنے اپنے دادا حضرت سیدنا خواجہ عبد المطلب دی پیشانی میں آیا تپاک عبد المطلب دی پیشانی کنے اپنے بابا حضرت سیدنا عبداللہ دی پیشانی میں آیا تپاک عبداللہ دی پیشانی کنے اپنی اممہ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ راکعہ اممہ آمینہ امینہ رضی اللہ تعالیٰ عنہ دے شک میں چاہیا تھا بھاگ صحابہ جی آقا اممہ بابا تو نے قدمے تو قربان کروں سونا حکم فرماؤ فرمایا اممہ دے شک میں کنے جڑا دھرتی تے آیا میں محمد کی میں آیا آقا کی میں آئے میں قالت تامنت رضی اللہ تعالیٰ عنہ وداتہو صلی اللہ علیہ وسلم وداتہو مقہولا مدہونا مطیبا مختونا ساجدا للہ عز وجل رافعا یدیہ الى السماء ووجهه يسطو نورا وجبريل عليه السلام لفه من صوب من حرير وطاف بالمشارق الارض ومغاربها قالت تامنة رضي الله تعالى عنها سمعت مناديا ينادي اخفوه عن اعين الناظرين بابے دے متھے وچ آمی میں محمد پاک آمی اما دے شک میں آیا میں محمد پاک آمی اما دے شک میں کنے جڑا دھرتی دی آیا ساری دھرتی کو پاک کرے گا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مفتی اعظم پاکستان مناظر اہل سنت استاد الحفاظ استاد العلماء حضرت علامہ مولانا مفتی عبد الحمید چشتی صاحب دعوت برکات ملاریہ آپ تشریف فرما ہو رہے ہیں میں قبلہ کو سمین قلب سے خوش آمدید کہتا ہوں اہلا و سہلا مرحبا ماشاءاللہ جو دوست باہر کھڑے ہیں آپ جلدی سے پنڈال میں آ جائیں اور قبلہ کا خطاب سننا ہے ہم نے آپ تمامی احباب جلدی سے پنڈال میں تشریف لے آئیں سبحان اللہ اب آپ سارے تشریف رکھو الحمدللہ ملک پاکستان دا عظیم نام اہل سنت دا عظیم سرمایہ استاذ اللہ ساتذہ استاذ العلماء حضور قبلہ مفتی عبدالحمید چشتی صاحب دامت برکاتہم العالیہ جنہ دی مصروفیت بے پناہ ساری خوش نصیبی آپ نے کرم نوازی فرمائیے قدم رنجہ فرمائنے اللہ آپ دی قدم قدم دے ہوتے حفاظت فرماوے بس میں اپنی تقریر دے الفاظ اتنے ختم کریں آسان ویسے بھی ہیں والے انشاءاللہ تے جمعے ملاقاتہ تھیں راسن اللہ کو برکتہ دے اللہ میرے سجنہ دے میرے دوستہ نے جنہ اہتمام کی دے انہوں دی کوشش کاوش قبول فرما کے اپنی جناب جو بے پناہ اجر و ثواب عطا فرماوے حاجی صاحب تو پتہ ہے پرانا خدمت گزارے توادہ بھی سادہ بھی اے میں تو مٹھی دی نات دے دو مصرے سننے نے ان تو پاتے